السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو جی؟ دوستو، میں تہاݙا بھرا ملک حمید حاضر تھی ڳیا دوستاں دی خدمت وچ۔ جی دوستو، اڄ عید دا تریجھا ݙیہاڑا ہے، تہاکوں آپ کوں پتہ ہے۔ تو دوستو، سب توں پہلے اے ویڈیو ݙیکھو۔ جی دوستو، اے ویڈیو ݙٹھی وے، ہݨ اس دے بارے تہاݙا کیا خیال ہے؟ اے جیڑھی حرکت ہے، کیا اے صحیح ہے؟ عید دے وچ ساݙی اے نوجوان نسل جیڑھیاں حرکتاں کریندی پئی ہے، کیا اے صحیح ہے؟ کتنی غلط حرکت ہے۔ عید دا ݙیہاڑا ہوندا ہے، ہر کوئی اپݨیاں فیملیاں کوں نال گھن کے پارکاں دے وچ ویندا ہے، چلو ٻچاں کوں تھوڑی جئی تفریح تھی ونڄے، گھر دیاں خواتین نال ہوندین۔ تے اتھاں واسطہ ایجھے اڳوں لوکاں نال پووے تاں اتھاں فیملی کے کرے؟ کوئی حل ہے اس دا؟ حالانکہ انتظامیہ دا حق بݨدا ہے، ڈپٹی کمشنر دا، ہر ضلع دے ڈپٹی کمشنر دا حق بݨدا ہے کہ ایجھے جیڑھے تفریحی مقامات ہوندن، انہاں دی سیکورٹی سخت کیتی ونڄے تے ترے ݙیہاڑے جیڑھے ہوندن عید آلے، انہاں ترے ݙیہاڑاں کوں، انہاں پارکاں کوں صرف فیملی واسطے مختص کیتا ونڄے کہ صرف فیملی اندر ونڄ سڳدی ہے، باقی ایجھے لچے لپاڑے جیڑھے لوگ ہن، اے نہیں آوݨے چاہیدے۔ اے ہݨ جیڑھے تساں اے نوجواناں کوں ݙٹھا ہے، اے پشتو سپیکنگ ہے، تعلیم کولے دور ہیں۔ اگر تھوڑی جتنی انہاں کوں تعلیم ملیا، انہاں دے وچ شعور ہوویا، انہاں کوں پتہ ہوویا بھئی مقامی اجتماع جتھاں ہوندن، اتھاں ایجھیاں حرکتاں نہیں ہوندیاں۔ یقین کرو، ایجھیاں حرکتاں ݙیکھ کے اپݨا جیڑھا ہے نا، ساݙا سر وی شرم کول جھک ویندا ہے۔ بھائی جان، اساں ہݨ زندگی گزاری ٻیٹھے۔ اے ساݙی نوجوان نسل ہے، جیندے ہتھیں اڳوں پاکستان دا مستقبل ہووݨا ہے۔ تے اے جیڑھی نسل تیار تھیندی پئی ہے، کیا اے پاکستان کوں سنبھال گھنسی؟ اے جیڑھیاں حرکتاں ہن انہاں دیاں، کیا اے ساݙا بدنامی دا باعث نہیں بݨدا پیا؟ پوری دنیا دے وچ ݙیکھ گھنو کہ اے جیہاں حرکتاں کتھائیں وی کونی۔ ہݨ تساں ݙٹھا ہوسی تونسے دے وچ وی پارک دے وچ لڑائی تھئی ہے، ٻہوں شدید قسم دی، میں تاں ݙکھا نہ سڳدا، انتہائی شدید قسم دی لڑائی تھئی ہے۔ اتھاں ہک ٻئے کوں مار کٹ، ڳالھیں مندے، سارا نظام اتھاں چلدا رہیے۔ اے ہݨ اتھاں اے ساݙے علاقے دے وچ تساں ݙیکھ گھنو کہ اے نوجوان نسل کیڑھا پیغام ݙیندی پئی ہے، اساں دنیا کوں کیڑھا پیغام ݙیندے پئے کہ ساݙی نوجوان نسل ایہو جئی ہے۔ یار، ساݙے اے نوجوان کیڑھے رستے تے چل پئے وے؟ کیا اے مناسب ہے؟ انہاں دوستاں کول میݙا سوال اے ہے کہ اگر تہاݙیاں خواتین، تہاݙے ٻال ٻچے اتھاں ودے ہوون ہا، کیا وت وی تساں اے حرکتاں کرو ہا؟ کݙاہیں وی نہ کرو ہا۔ کجھ ہن نوجوان نسل جیڑھے کہ پڑھے لکھے ہن، جیڑھے کہ پڑھے لکھے نوجوان ہن، انہاں دا کیڑھا کم ہے؟ موٹر سائیکل دے سلنسر وݙے لا ݙیوݨے، عجیب عجیب آوازاں ݙیوݨیاں، ون ویلنگ کرݨی۔ ہݨ وی تساں ݙیکھ گھنو، ڈیرہ غازی خان دے وچ چار جوان موت دی آغوش وچ لڳے ڳئن، جیندے وچ ݙو سکے بھرا وی ہن۔ صرف کہ تیز رفتاری ہے۔ موٹر سائیکل آپت وچ ٹکرائن، او جوان ڈھٹھن، پچھوں کار آندی پئی، اتے چڑھی ڳئی۔ اگر ایہا بندہ احتیاط کرے چا تاں بہتر نہیں؟ جی دوستو، اس نوجوان نسل کول میں ہݨ کیا آکھاں، میں تاں ایہو پیغام ݙے سڳداں کہ اللہ پاک انہاں کوں ہدایت ݙیوے، اللہ پاک انہاں کوں سدھے رستے تے چلݨ دی توفیق عطا فرماوے۔ پارک دے وچ ساݙیاں ٻچیاں ویندیاں ہن، ساݙیاں بھیݨیں ویندیاں ہن۔ یار، او سال اچ ہک دفعہ عید آندی ہے تے اے اپݨیاں فیملیاں کوں گھن کے لوگ ویندا ہے، تے تساں اڳوں اے رویہ رکھ کھڑدے وے، کیا اے مناسب ہے؟ اے مناسب رویہ تاں نہیں نا۔ میں اس حرکت دی شدید ترین مذمت کرینداں۔ ٻنہاں دوستاں کوں وی آکھساں کہ اگر فیس بک دے اتے یا جتھاں وی ایجھی ویڈیوز آون تاں انہاں کوں رپورٹ مارو، انہاں کوں بلاک کرو، کݙاں انہاں کوں لائک نہ کرو۔ اے لوگ ایجھیں ویڈیو بݨا کے سوشل میڈیا دے اتے سٹ ݙیندن اپݨے لائک گھنݨ واسطے تے ویوز گھنݨ واسطے، لیکن اے ہک گھٹیا حرکت ہے، انتہائی گھٹیا حرکت ہے۔ اے اساں کیڑھا پیغام ݙیندے پئے ہیں کہ اساں پاکستان والے ایہو کوئی سلجھے ہوئے لوگ ہیں؟ یار، کجھ نہ کجھ انسان کوں جیڑھا ہے نا، اپݨے ذہن دے مطابق سوچݨا چاہیدے کہ جیڑھی اے حرکت اساں کریندے پئے ہیں، کیا اے کہیں دی دل آزاری دا سبب تاں نہیں؟ کیا اے ساݙی بدنامی دا باعث تاں نہیں؟ لوگ کیا آکھسی کہ انہاں کوں انہاں دے ماء پیو ایہا تربیت ݙتی ہے؟ نوجوان نسل جیڑھی ایجھیاں حرکتاں کریندی ہے، ساراں کوں نہیں، جیڑھی ایجھیاں حرکتاں دے وچ انوالو ہے، انہاں کوں میݙا پیغام ہے کہ اے لوگ صرف تھوڑے تے ڳالھ نہ کریسن، تھوڑے والدین تے وی ڳالھ تھیندی ہے کہ انہاں کوں اپݨے ماء پیو ایہا تربیت ݙتی ہے۔ تساں اپݨی بدنامی دا باعث تاں ہیوے سو ہیوے، لیکن اپݨی والدین دی بدنامی دا ٻہوں وݙا باعث ہیوے۔ اللہ پاک تہاکوں ہدایت ݙیوے تے اللہ پاک تہاکوں سدھے رستے تے چلݨ دی توفیق ݙیوے سائیں۔ اساں تاں ایہا دعا کر سڳدے ہیں۔ دوستو، اللہ پاک مہربانی کرے تے اللہ پاک ہر مسلمان کوں سدھے رستے تے چلݨ دی توفیق ݙیوے۔ اے حرکتاں بہت معیوب حرکتاں ہن، بہت معیوب ہن۔ یقین کرو کہ اساں آپ شرمندہ ہیں۔ جی دوستو، کل وت ملسوں انشاءاللہ کہیں نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔